بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل کشمیر ولاگ۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ جی بالکل، اج ماشاءاللہ اساں موجود ہاں اس وقت خوبصورت علاقے چ کوٹلی۔ کوٹلی شہر سوں اساں نکلی کے اساں نا اج وزٹ آ تتا پانیاں نی طرف۔ اور کوٹلی شہر سوں اگے نکلو، دو روڈاں جانیاں آ، ایک روڈ اس دوسرے رستے پر جانی آ، او بہت زیادہ مطلب خطرناک روڈ ہے۔ خطرناک اس لحاظ نال ہے کہ اس نے اس طرح زگ زیگ، موڑ ہی موڑ، موڑ ہی موڑ، ختم نہیں ہونے۔ اے ایک نواں پل بنتا ہے اتھے دریائے پونچھ پر، اور اے رستہ بالکل شارٹ آ، اساں نے اگے مین روڈ جیڑی ہے تتا پانی ہے اس نے نال جے لگسی۔ اساں تتا پانی جساں انشاءاللہ، ٹریولنگ ویڈیو ہوسی اور کافی سارے بھیناں بھرا، بالخصوص جیڑے بیرون ملکاں وچ، اسپیشلی میکی دوستاں وی فون کیتا کہ جس لے کسے علاقے نال ٹریول کرنے ہو تو لازمی نال ٹریولنگ ویڈیو وی بنایا کرو، اساں کی پتہ چلے کہ کیڑے خوبصورت علاقے چ تساں نکلی کے جانے ہو۔ تو اساں اس وقت اتھوں اساں چلساں انشاءاللہ، تساں جلیاں رستے خوبصورت منظر وی دساں۔ انشاءاللہ تساں ویڈیو ضرور پسند ہی آسی آ، نال دریائے پونچھ نے خوبصورت منظر وی دساں۔ تو آئی جاؤ اساں اپنے سفر نا آغاز کرنے آں۔ آج بتا تفصیل سے مجھ کو، کتنے اپنے میں نے گنوائے، دیکھ کے اپنی آنکھوں سے بھی میرے زخم چھپائے۔ ہاتھ بندھے ہیں کیوں لوگوں کے، جب کوئی ہاتھ اٹھائے، جب کوئی ہاتھ اٹھائے۔ درد بہت ہے پہلے ہی ماں، کتنا اور اب سہنا ہے۔ سن لو دنیا کے رکھوالو، مجھ کو بھی کچھ کہنا ہے۔ یاد ہے تم کو ساروں کے دکھ، میرا دکھ کیوں یاد نہیں؟ اب تو ہے آزاد یہ دنیا، پھر میں کیوں آزاد نہیں؟ اب تو ہے آزاد یہ دنیا، پھر میں کیوں آزاد نہیں؟ پھر میں کیوں آزاد ماشاءاللہ جی، اساں تھوڑا اگے سفر کری تے آئے آں، اتنا خوبصورت منظر سے اے پار پہاڑیاں نے۔ تساں کی بیک کیمرے پر وی دساں، نال نیچے دریائے پونچھ بڑا خوبصورت لگنا پیا۔ اے چلو نال نال تساں کی جتھے اساں جانے آں تے او سفر تساں کی نال دسنے آں۔ انتہائی اے خوبصورت علاقے ہونے جنہیں چوں اساں خاص کری گزری تے جانے آں۔ ماشاءاللہ جی، اے کشمیر نیاں پہاڑیاں اتنیاں خوبصورت، اتنیاں پیاریاں، جیڑے منظر پیش کرنیاں پیاں۔ نیچے دریائے پونچھ جو کہ منگلا ڈیم نال جے ملنا پیا، اس نے وی اپنا خوبصورت نظارہ پیش کرنا پیا۔ اس طرح تے اس سائیڈ پر کچھ پار وی تساں گھر نظر اچھنے آسن۔ بھائی، سائیڈ پر مارو والا کیمرہ۔ یہ بڑیاں بڑیاں پہاڑیاں کی کٹی کے تے رستے بنائے گئے، بڑیاں بڑیاں پہاڑیاں کی انہیں کٹی کے اتھا رستے بنائے گئے۔ اور کشمیر نے رستے تھوڑے مشکل ضرور ہونے، مگر سفر کرو تے او سفر تساں کی ساری زندگی یاد رہسی، مزے آلا سفر ہوسی۔ تے آئی جاؤ مزے۔ دوستو، یہ منظر، یہ کوہسار، یہ جھرنے، یہ آبشار، یہ جنت نہیں تو اور کیا ہے؟ بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے۔ جنت نشاں یہ ملک ہے، یہ ہر جگہ تحریر ہے۔ بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے۔ اس میں ہیں جنگل گھنے اور ساتھ ہیں دریا رواں۔ حسن میں اس کے مقابلے قابل ملک ہے کوئی کہاں۔ ہر کسی کو کھینچ لے یہ حسن میں تاثیر ہے۔ وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے۔ ہاں جی بھائی جی، نکلو باہر، اے تکو نا خوبصورت نظارے ماشاءاللہ۔ واہ جی واہ، ماشاءاللہ، بڑے خوبصورت ہے نا جی منظر۔ اے پچھا پہاڑی۔ واہ، مزہ آئی گیا جی۔ مزہ کیا ہے، ہاں، چڑھ آئی نا زمین پر اے تے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت دریائے خوبصورت لگنا پونچھ۔ جی، خاص کری اے پار پہاڑی کتنی خوبصورت لگنی پئی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بہت پیارے منظر ہے جی۔ بالکل، سیریس۔ بالکل۔ او پار علاقہ تکو۔ او جیپ دسیا پیا سن بھائی، جیپ جانی پئی ہے۔ جیپ دسنے ہیں جی۔ اے تکو نا جی۔ ادھر جیپاں وی اجے موجود ہیاں۔ انہاں پر زیادہ تر جڑا نا کم بجری، ریتا، بلاک۔ بلاک۔ مطلب ٹریکٹراں نال انہاں کولوں کم کیتا جانا ہے زیادہ تر۔ اے کدے کدے دور ہی جیپاں نویں نویں آئیاں سیاں تے سواریاں اس نے استعمال کیتیاں جانیاں سیاں۔ اے اس لے استعمال کیتی جانی سی جلے فیضان بھائی روڈاں کچیاں ہونیاں سیاں، سولنگ آلیاں روڈاں ہونیاں سیاں، تے ہن تاں الحمدللہ روڈاں تقریباً پکیاں ہویاں، پر مڑی کئی کچھ دوبارہ پٹیاں وا، پر پھر گڈیاں چلی جانیاں۔ تے فیضان بھائی ادھر سنو تھوڑا جہا۔ ہاں جی، اچھنے ہاں جی۔ اگر زوم کری سکو تے او نیچے جڑی واٹر فال چھوٹی جی ہے۔ اے تکیا نے ماشاءاللہ کیا خوبصورت منظر ہے جی۔ اس میں اپنا پونچھ بھی ہے اور اپنا باغ بھی۔ اس کا ماضی ہے درخشاں، ساتھ ہے بے داغ بھی۔ اس میں پنجوسہ کی جھیلیں اور حاجی پیر ہے۔ وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے۔ گر دیکھنی ہو جھیل ڈل، گر دیکھنا ہو کشتواڑ، اس سے پہلے کاٹنی ہے مل کے ظالم کی وہ باڑ۔ اس لیے ہر مرد و زن کے ہاتھ میں شمشیر ہے۔ وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے، وادیٔ کشمیر ہے۔ فیضان بھائی رستے وچ جانیا جانیا کیا تکیندا نے فیضان بھائی؟ آمبلے، آمبلے۔ ماشاءاللہ۔ تکی سکنے ہو؟ واہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یہ ہور ڈیزائن ہے۔ ڈیزائن؟ کیا مطلب جی؟ او ساڑے پاس آئے نا، او ہور جے، اے ہور جے۔ ظاہر ہے انہاں نیاں وی نسلاں ہوسن نا۔ اے چٹے، چٹے، چٹے سفید ہے۔ کیا تساں نے پاسے کالے ہونے؟ نہ، نہ، او سبز جے ہونے۔ انہاں نا کیا کیا بننا؟ اچار نہیں بننا؟ انہاں نا اچار بننا آ، اس کے بعد ویسے تساں کھائی سکنے ہو۔ نہ کھائی سکنے ہو۔ ایک میکی پتہ آ کہ آخنے ہونے جس بندے کی بھکھ نہ لگنی ہوئے تے اس نی مثلاً گھنی جلو نا گھر، انہاں کی چٹی تے سکاؤ، ٹھیک ہے، ہوا وچ، پھر انہاں کی پاؤڈر بنائی نا، تے اس تو بعد اس کی استعمال کرو نا، تے پھر بندے کی صبح خالی پیٹ اور رات نے ٹائم جڑا کھانا کھانے سوں پہلے، تے پھر بندے کی بھکھ لگنی ہے اور تریہہ بھی لگنی ہے اس نے وجہ سوں، پانی نی کمی۔ میں اس نے بارے نہیں پتا، میں دسنا نا، نکے ہونے کھائی نہ سا تے پانی پیے تے بڑا ٹھڈا میٹھا میٹھا لگنا ہونا سا۔ ہاں۔ لائناں کی نہ تھوڑے۔ اتنے میٹھے نہیں لگنے، پانی پیسو مڑی میٹھے لگنے۔ واقعی جی، ماشاءاللہ ادھر کافی زیادہ اس نال لگے ہوئے نا۔ اساں جو ہی اگے جانے جاساں انہاں علاقیاں وچ، تے اساں کی انشاءاللہ فروٹاں نے بوٹے بھی ملسن۔ اصل ہن کیا پتہ ہوئی اس لے کیڑا فروٹ ہوسی گیا۔ ایک اناراں نا بوٹا بھی تکی گھندا اساں۔ تے انہاں کون سکے ہی ہے گئے گرمی نی وجہ سوں۔ چھوٹے چھوٹے لگے سے۔ خوبصورت ہے جی علاقہ ماشاءاللہ۔ اے کوئی بندیاں نا اتھا رہن سہن ہے۔ اے بھی کوئی پھل آنا ادھر۔ او ویسے ہے کوئی۔ او ماہیا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ او ماہیا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ وے آیاں دیاں لکھ خوشیاں، وے آیاں دیاں لکھ خوشیاں، ٹر جاندے او غم لا کے۔ او ماہیا کشمیر دیا، ٹر جاندے او غم لا کے۔ ساڈے باغاں وچ ہریاں مرچاں تے روٹی نال کھایا وی کرو۔ ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، تے نظراں ملایا وی کرو، تے نظراں ملایا وی کرو۔ او ماہیا کشمیر دیا، رنگ کیتا بنگلے نوں۔ او ماہیا کشمیر دیا، رنگ کیتا بنگلے نوں۔ وے نہ دکھیا پوئے، وے نہ دکھیا پوئے، نہ کریے اگلے نوں۔ او ماہیا کشمیر دیا، نہ کریے اگلے نوں۔ ساڈے باغاں وچ چگدی ہرنی تے ہرنی دے گل ٹلیاں۔ آ کے مل جاؤ سانوں دل جانیاں، آ کے مل جاؤ سانوں دل جانیاں۔ میں راواں مل کھلیاں، میں راواں مل کھلیاں۔ ماہیا کشمیر دیا، کوئی لکڑ دے پیچے نی۔ او ماہیا کشمیر دیا، کوئی لکڑ دے پیچے نی۔ او کملا نہ بن ماہیا، او کملا نہ بن ماہیا، کسے سجن وی ویچے نی۔ او ماہیا کشمیر دیا، کسے سجن۔ اساں پہنچی چکے ہیں اس ٹائم تتا پانی پل اپر، اور ماشاءاللہ خوبصورت منظر اچھنے تساں رستے دسے۔ تتا پانی نا جڑا بازار سا، اساں او کراس کیتا تے ہن پہنچے ہاں نیچے۔ ماشاءاللہ دریائے پونچھ خوبصورت منظر پیش کرنا پیا۔ اس سائیڈ پر اے اگے پارک وی آیا، انشاءاللہ اگلی ویڈیو وچ تساں کی خوبصورت اور نظارے وی دساں۔ امید یہی کرنا ہے کہ اج نی ویڈیو تساں ضرور پسند آئی ہوسی۔ جڑے بھیناں بھرا اساں نی ٹریولنگ تکنا چاہنے سے، انہاں کی تاں زیادہ ویڈیو پسند آئی ہوسی۔ اور انشاءاللہ اساں نا جڑا اگلا پلان ہے کہ اساں تھوڑے جے موسم ٹھیک ہویا، بارشاں تھوڑیاں کم ہون، تاں اساں انشاءاللہ ہر مہینے نے اندر ایک ویک اساں باہر ٹریول کریا کرساں، جس نے وچ تساں خوبصورت علاقے نا وزٹ کراساں، خوبصورت جگہ تساں ہور مزید دساں، کیونکہ کافی سارے دوست اے آخنے کہ تساں ڈڈیال سے جو سو باہر نکلو۔ الحمدللہ ڈڈیال نے اندر ساڑیاں ویڈیو کم، اور زیادہ تر باہر جڑے علاقے اساں نے کشمیر نے، انہاں چ کافی اساں جائی چکے ہاں، اور مزید انشاءاللہ اساں کشمیر نے جڑے دور دور تک علاقے جنہاں تک اجے تک کوئی یوٹیوبر نہیں پہنچی سکیا یا انہاں نیاں ویڈیو تساں کی نہیں ملیاں، انشاءاللہ انہاں نی خوبصورتی تساں کی اساں دساں۔ تاں ہن تساں کولوں اجازت گھنساں، اگر ویڈیو پسند آئی، ویڈیو کی لائک وی کرے، شیئر وی کرے اور چینل کی لازمی سبسکرائب کرے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ تساں شاد اور آباد رکھن، دنیا اور آخرت وچ تمام تر کامیابیاں دین، جتنے وی تساں نے دکھ درد تکلیفاں اللہ تعالیٰ تساں انہاں سوں جلد از جلد نجات عطا کرن۔ ملنے ہیں اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے نے حوالے۔